جیڑی شام دا تیرا وعدہ ہا لنگ شام گئی تو نہیں آیا، میں کئی قاصد بھیج بیٹھاں تیرا کوئی پیغام بھی نہیں آیا، پاسا بدل بدل کے رات کٹی ہک پل آرام بھی نہیں آیا، تیرا ملن تا شاکر ہک پاسے تیرا صرف سلام بھی نہیں آیا، جنہ رات کو ہر کوئی سو ویندا ہے میں درد لکھینا کاغذ تے چھک نقشے سب خدو خالیں دے تصویر بڑینا کاغذ تے اکھ این ہو سی نک این ہو سی سو سوچ سجینا کاغذ تے کوئی مفلس درد ونڈینا نہیں بہنیر وہینا کاغذ تے تیرے نال جو گزری ہے شام سکوں ہر شام دے شام تو یاد آنے او تو رات پوندی یہ تنہائیاں دی اسے گھر ویران تو یاد آنے ادھی رات کو اٹھ اٹھ کے رواں میں تھی وے فجر رضان تو یاد آنے نہیں روندیاں اسلام لنگ ویندے وت تھیندی شام تو یاد آنے۔